نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، اما بعد، فاعوذ بالله من الشيطان اللعين الرجيم، بسم الله الرحمن الرحيم۔ قال رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقهوا قولي، رب زدني علما۔ صدق اللہ العظیم۔ ݙیکھݨ والے تمام معززین و سامعین و ناظرین و حاضرین کوں میری طرفوں دل دے اتھاہ گہرائیاں نال السلام علیکم۔ امید کرینداں تساں سارے خیریت نال ہوسو۔ تساں ݙیکھدے پیو سرائیکی نیوز اور تہاݙا میزبان سوہݨا سئیں تہاݙی خدمت وچ حاضر ہے۔ دوستو، خبر تھوڑی جی پراݨی ہے، ایویں ہفتہ ݙیڈھ پہلے دی ہے، لیکن چونکہ وقت دی نزاکت کوں ݙیکھدے ہوئے تھوڑا ٹائم لیٹ ملݨ دی وجہ توں ویڈیو میں اڄ بݨیندا پیاں، کیونکہ ڈیبیٹ بڑی ضروری ہے اور ہوں چیز تے ڈسکس کرݨا بڑا ضروری ہے۔ تاں میں اڄ دی جیڑھی خبر ہے، او ہے ضلع ٹوبہ ٹیک سنگھ اور ہوندی ہک شہر ہے گوجرہ، ہوندی خبر ہے۔ ݙو بھیݨیں رل تے، اقصیٰ نامی تے ہک ٻی چندری دا پتہ کیا ناں ہے۔ ہوں ݙو بھیݨیں دی سٹوری ہے، جنہیں ݙو بھیݨیں مل تے اپݨے 54 سالہ پیو کوں، سکے پیو کوں اپݨے کہیں یار نال رل تے قتل کر چھوڑے۔ اڄ دوستو، اے وی ݙینہہ ݙیکھݨ کوں ملݨا ہا کہ عورتاں اور عورتیں وچوں سکیاں دھیریں اتنیاں بے غیرت بݨ ڳن کہ اپݨے سکے پیو کوں کہیں دے پچھوں لڳ تے، کہیں یار دے پچھوں لڳ تے اڄ اپݨے سکے پیو کوں قتل کر ݙتے نے۔ وجہ کیا ہئی کہ ہوں یار نال ہنیں دے اپݨے بڑے گہرے ریلیشن ہن، بڑے گہرے تعلق ہن۔ پیو کوئی وی اینجھا غیرت مند پیو کوئی وی برداشت نہیں کریندا کہ میری اولاد دے کہیں وی بندے دے نال نازیبا تعلق ہوون، ناجائز تعلق ہوون۔ لازمی ڳالھ ہے، پیو منع کرݨا ہا اور اپݨی ذمہ داری اور اپݨا فرض ادا کریندا رہیا، منع کریندا رہیا۔ لیکن انہیں کیا کیتا؟ انہیں مخالفت کرݨا شروع کر ݙتی۔ ول ہوں جوان جیڑھا بندہ محمد یاسین، جیڑھا بندہ فوت تھئے، انہیں ݙو نامرادݨیں دا جیڑھا پیو ہا، او جیڑھا بندہ فوت تھئے۔ اچھا، میں عرض کریندا پیا ہم کہ، معذرت، او پچھوں کتا بھونکݨ لڳ ڳیا ہا۔ اچھا، معذرت، میں عرض کریندا پیا ہم کہ محمد یاسین جیڑھا بندہ فوت تھئے یا جیں کوں قتل کیتا ڳئے، اوندی جیڑھی زوجہ محترمہ ہئی، او وی اپݨی اولاد نال ملوث ہئی، اپݨے ہنیں ݙو چندریاں دھیریں نال ملوث ہئی۔ جݙاں ہوندے پئے کوں پتہ لڳے، اوں کیا کیتے محمد یاسین، اوں کوں پہلے سمجھائے کہ یار توں ایویں نہ کر، عزت عزت ہوندی ہے، غیرت غیرت ہوندی ہے۔ تہاکوں ساکوں اے چیزاں زیب نہیں ݙیندیاں۔ آپاں ہک مہذب معاشرے چ رہݨ والے لوگ ہیسے۔ ول ہنیں کیتا کیا؟ اوں کوں اثر نہ تھیا۔ اوں چندری اڳوں اپݨے ٻئے رنگ ݙکھاوݨ شروع کر ݙتے۔ ول ہوں محمد یاسین اپݨی ذال کوں، اپݨی زوجہ کوں طلاق ݙے ݙتی۔ طلاق توں بعد جے ٹائم او سپورٹ مل ویندی ہئی نا ماء دی، او سپورٹ ہی دور تھی ڳئی۔ ول عیاشی وی فل مل ڳئی، آزادی وی مل ڳئی، لیکن ہک طرفی نظر جیڑھی ہے او زیادہ ودھ ڳئی اپݨے والد صاحب دی ہنیں تے۔ ول ہنیں کیا کیتا؟ انہیں آہستہ آہستہ اپݨے یار دے نال، ہوں چندرے دے نال پلاننگ بݨاوݨا شروع کر ݙتی کہ اساں نا ہݨ کوئی پلاننگ کریندوں تے ابے توں جان چھڑویندوں۔ ابے کوں تاں طلاق ݙیوا کے نہ سڳدیاں ہن کہ اماں کوں آکھ تے ابے کوں طلاق ݙے ݙیوں تاکہ مسئلہ ختم تھی ونڄے۔ ابے کوں اپݨی غیرت اچ ماں کوں ہوں طلاق ݙے ݙتی، اپݨی ذال کوں، جیڑھی ہنیں چھوکریں دی ماں ہئی۔ تھیا سوہݨا سئیں اے کہ جیں ٹائم طلاق تھی ڳئی اور ہنیں دے باقاعدہ ہنیں کوں ماحول مل ڳیا بڑا زبردست قسم دا، آزادی مل ڳئی، انہیں کھل تے کھیݙ کھیݙݨا شروع کر ݙتے۔ ہک ݙو دفعہ پیو جیں ٹائم زیادہ نوٹ کیتے اوں چیز کوں، باقاعدہ اکھیں نال ݙٹھے، جیں کوں آپاں سرائیکی زبان اچ آہدوں اکھیں نال وٹھیس، ول ہوں سختی وی کیتی ہے، ول ہوں جیڑھا کوئی تھی سڳدا ہا ڳالھ مندا وی کڈھیس، نصیحت وی کیتی ہس۔ تھی سڳدے اساں ݙو کوئی حتمی ڳالھ کینھی، لیکن مبینہ طور تے اساں اے آکھ سڳدے سے کہ تھی سڳدے والد ہئی شاید ہتھ وی چاتا ہوویس، لیکن اللہ اونکوں جنت اچ جاہ ݙیوے۔ پیو ہئی، اگر ہتھ چا وی گھدس تاں کوئی اینجھی ٹینشن والی ڳالھ کائنا ہئی، اگر تھوڑا جیہا کر سمجھے تاں۔ انہیں چندریں کیا کیتا؟ انہیں ہیں ڳالھ کوں اتنا منڈھ ݙے ݙتا، اتنی ہیں ڳالھ کوں طول ݙے ݙتا کہ ہنیں اپݨا پیو سکے کوں اپݨے یار نال رل تے اپݨے پیو کوں آ تے قتل کر ݙتونے۔ گوگھا ݙے مار سٹ تے ولا فیر ماریونے، اپݨے آپ نال پسٹل رکھ چھوڑیونے کہ سئیں اے تاں ایں اپݨے آپ خودکشی کیتی ہے۔ لیکن سلوٹ ہے پنجاب پولیس کوں اور سلوٹ ہے پنجاب پولیس کوں۔ میں ویڈیو تاں روک ݙتی، میں کہ ذرا بھونک گھنے، میں بعد اے ڳالھ کر گھنساں۔ وے بس، وے شکاری دا پھالا بس۔ تاں میں عرض کریندا پیا ہم کہ سلوٹ ہے پنجاب پولیس کوں، سلوٹ ہے انہیں تمام مجاہدین کوں کہ جنہیں پنجاب پولیس دے نوجوان مجاہدیں دی طرح اپݨی ڳالھ دی نفاست کوں اور ہر چیز کوں مدنظر رکھیندے ہوئے انہیں باقاعدہ سیریس تھی تے ہیں کیس کوں نہ صرف گھدے بلکہ ہوندی بڑی زبردست قسم دی تفتیش کیتی ہے، نہ تاں اینجھی تفتیش بڑی مشکل تھی ویندی ہے، جیندے قاتل ہی گھر دے ہوون، ول قاتل ہی او ہوون کہ جنہیں دی بندہ ڳالھ ہی نہ کر سکے، جیں پاسے سوچ تے بندے دا وہم و گمان ہی نہ ہووے، بندے دا خیال ہی نہ آوے کہ اے وی قاتل تھی سڳدے۔ یار، او بندہ وی قاتل تھی سڳدے کہ جیڑھے بندے کوں ہوندے پیو، سکے پیو، بچپن توں لا تے جوانی تک دنیا دی ہر ضرورت پوری کیتی ہے، دنیا دی ہر ضرورت، جیڑھی شے ہوں مونہوں کڈھی ہے، ہوندی شے پوری تھی ہے۔ جیڑھی ہوں ضرورت ݙسی ہے، آپ ݙو کجھ ہس تے بھاویں کینس۔ عیدیں تے آپ بھاویں کجھ سوٹ پاتے نس، پراݨے سوٹ استری کر تے پا گھدے نس، لیکن دھیریں کوں نویں سوٹ گھن تے ݙتے نس۔ دھیریں کوں اپݨے ہتھیں تے چھالے پے ڳن، ہتھیں تے چھالے پواوݨا ہوں گوارا کیتے، لیکن اوں دھیریں کوں نواں سوٹ پوائے، انہیں دی ضرورت پوری کیتی ہے، انہیں کوں چادر چار دیواری دے اندر انہیں دی عزت، انہیں دا اکرام، انہیں دا تقدس کݙوں پامال نس تھیوݨ ݙتا۔ یار، اوہو بندہ اٹھی تے اپݨے سکے پیو کوں قتل کر ݙیوے، او وی کہیں ایرے غیرے دے آکھݨ تے یار، ہوندے نال رل تے۔ لمحہ فکریہ میݙے معاشرے واسطے، لمحہ فکریہ ساݙے عوام دی سوچ وچار تے کہ عوام کیوں اتنی چھتی تھی ڳئی ہے، کیوں اتنی پاڳل تے ڳاہلی تھی ڳئی ہے، کیوں اتنی ویڑی تھی ڳئی ہے کہ انہیں کوں رشتیں دے ادب دی کینی پتہ، احترام دی کینی پتہ، رشتیں دے ادب تقدس ہی بھل ڳئن۔ سوچݨا چاہیدے، اساں ساریاں کوں سوچݨا چاہیدے۔ اور اینجھے بے شمار واقعات اساں کوں سݨݨ کوں ملدن، جنہیں کوں سݨ تے اساݙی روح کمب ویندی ہے کہ یار، قرب قیامت، اساں سݨدے ہاسے کہ قیامت دے نزدیک اینجھیاں نشانیاں نمودار تھیسن، لیکن اساں اڄ اپݨے اکھیں نال ݙیکھدے پیوں۔ تے کہیں آکھیا نا کہ قیامت خود ݙسیسے، قیامت کیوں ضروری ہے۔ سئیں، تاں اساں سارے واسطے لمحہ فکریہ ہے۔ اپݨے والدین دی عزت کرو، قدر کرو، ادب کرو، احترام کرو۔ آپ وی کرو، ݙوجھیں کوں وی تلقین کرو۔ میݙی کوئی ڳالھ بری لڳی ہووے تاں سئیں میں معذرت کرینداں، باقی جیڑھا او ٻولی واروں ڈسٹربنگ تھی، اوندی وی معذرت کرینداں۔ بہت شکریہ۔ چینل کوں سبسکرائب کریسو، دوستاں نال شیئر کریسو۔ فی امان اللہ، اللہ حافظ۔